بلوچی کلچر ءِ توکا اگاں بچارے، مئے بلوچ قوم ءِ حساب بچارے، ہمے گپ برے برے چلی کہ مئے بلوچ قوم ءَ کم و آئی توکا ما بودی بیتیں تو آ مغرور بی یا انچو وتارا برز لانچی، چوشیں چیز تئی خیالا ہستیں فلم انڈسٹری توکا ایدگہ ادب کرداستان گو شاعری ہیں یا کہ میوزک ہیں یا ایدگہ چیزیں یا کہ تئی انڈسٹری ہیں، ایشی توکا چوشیں چیزے ہست کہ مغرور بی ہستیں ایشی توکا چیزے؟ بچار، ای انچیں سوالے کہ ای ہر یک انسانے وتی دماغی، ای گوں انسانے جندا ڈیپینڈ کن کہ مردم کستیں انسانیت ءِ حوالہ چہ حد تک سر انت۔ اگاں یک مردمے مثلاً ایشی کہ چیزا سمجھی، مردم زان وتی فیلڈ ءَ مخلص انت، گڑا منا نہ لگی کہ آ بایدیں اے وڑیں کردے بکن یا اے وڑیں کستیں چیزے پیش بداری یا مغروری پیش بداری، پرچا کہ ما چی ایں؟ مثال ءِ برا یک سنگرے بی، آ ہچی نہ ایں۔ یک آرٹسٹے بی، آ ہچی نہ ایں، تاکہ آئی قوم، آئی مردم آئی سپورٹ نہ کن، آئی چاروک نہ بی۔ آرٹسٹ چاروک، پہ چاروک زندگی، مطلب فینز آئی۔ ہاں، آئی دنیا ہمیش ایں۔ مثال ءِ برا یک مردمے کسے مغرور بی، کس حساب مکن یا کہ استیں وتی ہمے فن ءِ سرا گوشی کہ منا بس، گڑا منی خیال ءَ کمپلیٹ مردمے نہ ایں پیسرا، آرٹسٹے چہ پیسر یا بری مردم انسانے بوگی۔ وھدے کہ انسان بی گڑا آئی توکا اے چیز نہ باں۔ مغروریت منی خیال ءَ اے سکیں غلطیں چیزے۔ اے کستیں مردم دیمروی ہم داری، اے نہ صرف یک آرٹسٹے بلکہ عام مردمے واسطہ ہم شریں گپے نہ ایں۔ من نہ سمجھی مردم ءَ کسے مغرور بوگ ضروری ایں، باید مہ بی، کس مہ بی، پر منی دیما اے وڑیں چیز نہ گوستا، بلکہ انچیں مردم ءَ کستیں ہمے چیز فیل کت، پانچ بوت کناں انچیں مردم کستیں کہ من ہم بس دگہ کس نہیں، اے وڑیں چیز باز مردم بلکہ خیال ءَ بیئے، بلے بہرحال من نہ سمجھی کہ شریں عملے نہ ایں، بہرحال اے وڑ مہ بی باید۔